halka uu ka sameeyey. Saad u aragtaanba markan doorashadii waxayba ku badatay dhinacii waxay u badatay nabar iyo naxdin bay u badatay, ma yeeraankii bay u badatay iyo shurunshurtii. Saasay tahayba ragga culculus ee maanta kasoo bixitimay ilaa shalay ilaa xalay kasoo dhibixitimay, qaybna ay ka degteen dhuusamareeb, qaybna beledweyne ay soo aadeen dhoylo tusna inay suubiyeen Fahad Yaasiin musuqmaasuq uu beledweyne ka wada inaysan soconayn. Qoorqoor dhuusamareeb ee uu ka wada ma aragta musuqmaasuqa iyo inuu ku badso. Sidaad ogtihiinba waxaa la rabaa ninka liidaa odowaa in lagu bedelo ninkay dhahaan Alcadaala odowaa booskiisa farmaajo raba inuu ku bedelo Alcadaala uu geliyo, halkaasna uu rabo ma aragta inuu ay ma aragta siduu u doonaya xataa farmaajo siduu u doonaya ninka liidaahdo Mahad Salaad uu rabo Cali Jiko inuu ku bedelo booskiisa. Uu ololeynayo qarashka isaga qabo uu leeyahay xafilada dhigoo maaragta dadkaagii keeno intad keeno inta saa yeelo halkaana ay ka baq leedahay nin allaalay inta isaga kabaqaad u ah buu rabaa inuu meesha saa u soo geliyo. Siyaasaddii xumayd ee guracanayd ee maangaamnimada ku dheehnayd laangaamnimada iyo boonnimada ku dheehnayd farmaajo halka xafilada la dhex fadhiyo halkaasoo kaga ma aragtay kaga difaac tagayaan nin kaliya Saadiq John oo ka degay ciidamadiisii khaaska ahaa ilaaliyaha isaga khaaska u ahaa ee ka degay dhuusamareeb ka degay isagoo diidaya in maaragtay sadbudsi uu meesha yimaado farmaajo uu ku qaado tuuganimo iyo qaa'innimo halkaas uu dad isaga dad uun matalay inay halka ay kasoo baxaan uu doonayo iyo mid ka kaleeto guud laawo oo beledweyne ka degay. Aad iyo aad baan u jeclaada arrimahaas iyo markaa arka dhoolo tuska iyo khudbadii guud laawo halka uu ka jeediyo uu leeyahay meesha dowlad farmaajo ay leedahay meeshaan kama taliso yiri anaa ka taliya. I am the owner of here wiiri. Aad iyo aad good love. Maasha Allah nimaa wax iska celin waa la cunaa wixiisaa la cunaa. Taasi waxay ahayd wararkii aan dul marayay. Sa la socotaanba Soomaaliyay ninka liyiraahdo Roble wuxuu magacaabay gudigaas oo looga gol leeyahay ma aragtay wiilashii dhalinyarada ahayd halka iyo Eritrea ku rafaadsana oo haatan hadal hays aad u badan ay ka yimaadeen maadaama guddi uu magacaabay la rabay hooyooyinkii iyo aabihii owlaada ka maqnaa inuu xubinna uu kaga soo daro halkaasina laleeyahay dhaliil badan ba halkaa ka timid laleeyahay guddigaas waa guddi musuqmaasuq ku salaysan. Guddigaasi waa guddi musuqmaasuq ku salaysan oo ina farmaajo uu wataa la leeyahay because hadday daacad ay tahay ee guddi xalaal ay tahay waxaa lagu soo dari lahaa hooyooyinkii iyo aabihii ka maqnaa owlaadooda ay ka maqnaayeen guddiga waxaa looga soo dhigi lahaa xibin looga soo dhigi lahaa meeshaasna pointigaasna waan soo qaadanay maantay iyadoo aan leenahay guddiga dib ha loogu noqdo ee ha lagu soo daro owlaada waaridka owlaada ay ka maqan yihiin guddiga xubin ha looga soo dhigo dib ha loo celiyo doorashadaas iyo guddigaas beebeenta ku salaysana ina farmaajo mingista uu dabada ka riixayo najis najis dhalay handikaabo halkaa fadhiya oo aan filada dhinacna uga jeejeesanayn saa uun wax u amriya gadaal buu wax ka amriya waa abeesadii maxaa la yidhi hee oo akaanshaha ciidda abeeso kugu asiibtaa baali oo akaanshaha ciidda bay abeeso kugu asiibtaa dhuudhi weye dhuudhi maalinba ciduu dhex galow kasoo dhex hadla taasna taas bay ahayd wararkeenii xiisaha lahaa ee maanta laysla dhex marayay bay taas ahayd. Haddaan kasoo gudbo Soomaaliya waxa la socotaan gabar maalin dhaweed shalay maadaraad kasoo oyday beled xaawo gabadhaas oo sheegatay inay Puntland kasoo jeedo ay naag majeerteena ay tahay hooyadeedana ay tahay naag manreexaana oo reer diini ah taas ay ku dhasheen beled xaawo ay ku dhasheen ay ku koreen ay ku weynaadeen ay guursatay mareexaan ay guursatay u ilmo dhashay ee dal iyo deegaan aan ahayn Soomaaliya aan beled xaawo ahayn aysan aqoonna weligeedna aysan tegin maantana dad danta iyo ay ku qasabtay inay ka qaxdo ay ka barakacaan ayada iyo walaalihii la dhashay ee haatan ay ku sugan yihiin Mandera. Taasina ay tahay xaalad aad iyo aad Soomaali galbigeed u lushay. Gabadhaas oo Puntland kasoo jeeda ayna ku dhawaaqin waxaan kasoo jeeda markii dambe ay leedahay waraysiga gadaal bay kaga soo dartay inay Puntland kasoo jeedo laakiin marka hore waxay leedahay anigu gabar Soomaaliyeed baan ahay Soomaali baan ka dhashay magaceeda iyo meeqaamkeeda iyo hadalkeeda dhan wuxuu ku salaysnaa inay tahay gabar Soomaaliyeed oo maanta lagu xumeeyey beled xaawo lagu xumeeyey kana dheer qabyaaladda iyo rasiisnimada kana dheer buu ahaa. Soomaaliya isaad la socotaan gabadhaas
جبادة عسيدة الله سعطان إنو قوميتكي إنو قوميتكو دالاي قدوميهي بلد حاوو وإنو قوميتوي إسمدو دا حتى واي توحان دابداي كالتوحان نح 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 إسمدو دا إمام دا حصوقاتي جبادة انتو يمن اللي كالتناسل وحاسا وررقا صدنو سيئو درون درعيني يا إذن هيا صدو وادا صدو وادا الكيري أول باني لشيغي صومالي دا إناد كتهين تكر تكر صومالي دا ميل كغد دقنينة تين هراني لشيغي أو إنان حشون أو إنان أقلاقيا لهين حدا داد إسخف صدا آتين ننكا ميران كا إي دقول كا ماريتان كا فديا باد قدنين لهايدين أوران لهايدين كدرك أمدا كدرك هلا قبت الدورة شهر هلا قبت بد بعد الصومالي بعد هان الله يدين هذا ضد إسخاف صدقتي وإيش يا جريش كرباش كان يقول طور والله بالله طلع يبيجي يقول بقول كي بس عشان بومريا أنا وقبلها على الدول مية متشعلي خاصة قبلها على الدلة متشعلي واي ودلية وح سكودة يا فر أرجع جحني ما سكودة وح سكودة يا فل وأسرق كودانة إنه كوكف صدق كودانة يبي سكودة ينكاس أيجا أيه وده لا يهندي كابكا الكايا مريحان صراحة قرتمه محيو قبده أو كده ليه متقاني وحي كسر كده بالله بيك كسر كده أو ناق ما كرتها والله هنا أنا أقوم بالله كسر كده تان كده قبيلك عد أي كتاي لا وحدا أنا قارن برت أنا فدي إلى جو لكن وحيو كده ليه قبده إن أي شيء قت إن بالله أنا كسر كده حتى مو أرن وحنا هاي ما كرتين حتى مو أرن إن ممكن ما قاعد دراية محمود صليبان با كده شيء حتى مو أرن ما كرتين وين قلنا أسان كده شيء والله إن أسان أرن وعيتي لقبر صومالية دانا دولة دي وعنا يسوى الدولة دي ما دولة دان هندي كابكا كاد لي كان الكافي لذا فدي اسكو ميت بونوية سمنا دير بونوية ميت كدلا يقولكو كسو حرت حفيسكو كسو حرت اي ميت كان الكافي لذا كو حرت اسكو سمنا دير بونوية صومالي ماشي اي كتشوغان وهالكا قرشنا ملهن أقوانا ملهن احترامنا ملهن قبر الحماية وحوينيك قبر حماية وهندي كابو أنا إذي الشيغي قبر وهايو وقعل وي وتنكور ده هذا وي وتيه كل شيء وي وتيه كل ده لته وي نحن عين هذا كل ده لته وي هذا نحمان هذا نقوره سبعتوني يا ستين أتجبر كلام تاني حقوق وعي وعي ترى حردون تايدو حردون تيسا سعره بيتر ما كلا تقارن حتى الكويشن كصامالي قصيدة اللف دي حتى ما تقارن قبله تولى يا كل ده لطيبة إلا هذا تاعك أنت تولى حنا بعد وين أقوى صامال أرك وحي كوكا ديان جيلا اوسيس يا كوكا ديان براشد بي وطاني فطالة كاقشو بتاني سيلك وشوان بيا وحي شاضية وحق لاغ لماهن والله وبالله وطلاية خل كايقو مركاس وصاق لانيك حماية محن الناس وينا رقبي صاد دياريان برفير متكا نعم عام ليلة دي فردية فردية اوهاية فردية فتالكا ما عركتي قواد وي مدبو متكا كحوني هاي بحالكا صافريستا ولاي والله وعن باريني محا عن باري ساوريا انت شايف يا سونيا صور ده دقاجنا بس سيد النين رجع تاو ما هلا نجس كان نجس كده لفيرة هي فتلة هي فروريا وين له وحشارة حتى ما حشار ما شايف انت جر ما كح ما هاي إن بلد حا قدامي هل لو حيا قبل ده أبتي وين رير أبتي حتى ما قال نا جور سنين لما رايح هو متجه لما جور سنة جيان ما قال قبل ده هو جيان ما قشوا ما حش ما يان قبل ده جور سنة تايل ما هو دشة أفضلين تال مرة حين جور سنة نينا ويا جور سو ويكو وحش مانية إن ما ترتين الجورس وكوح الشمانية، حش ما تبعت كهلا إسا صومالنا مع أنت هذا كلا الجورس، بام بام ضلايا الجورس لين ورياي، أنت الجورس لين، إسكو قبط سبيشي نسكو قبطة، والله يا بالله طلع، جبني إنه ناس نجور لين، جوني جنتو بشيء، إيه ولا جريران إسا ولا جماحن، صح قرتين معن، فايل بأوصى ولا جلين، ميري بأوصى ولا جلين، جبني يرتاير ربتك يا وحيان، نعم أنت إساق شك هذا الشيء ما شفته. ناعن انتي ساقش جبده محل لو حمايت لما شفته ناعن انتي ساقش جبده اس اما نين تو ساق لما شفت ايد ايد ولا شيء ولا جنتاي ولا بانتاي بانتو ولا شيء ولا طيحه ولا طوحه افر طهاليه ولا همبريج الجبن هلك او تاجن صومالي انا دول ساركو هذا او انا نقشت كلا هيسان اي ديكريشن كلا ما بقى هيستان انت اين اي دوت كل دول نولا لا ما هن ديكريشن كلا ما هيستان لكن فرفور لا يا سياد برا اسوا جاجه قب ما بيسو سيجار اسكو هو دي حشيش اسكو هو دي اسوا قم بابا ما ماشي لا قد حقاد هيا كان وا كان دغول بو يالكا سو كسو جيد عري بعد ما دادا هوسي سو كسو دلدلميا ردتك محاول الدله ساكه ولا دغاي لا وما داير ربا اني كدرا ما انت دو حال انين ما جيرتين هلكا سارو ما جيرتين دار لدميو لي دغح ميل دغح مرايد ميل لو دفتو لي مرايد لغي جبيه ميه لي
نكم متشير تاني وانا نحيل كسوي افر الله يوم متشير تاني هدي جيت صافر يسطردو نجس يوم نجس كدار والله افر افر فاتحان كومرنا كاكع كرسي يعني كده اصبع اغلاق له وكده قني بالكال هذا وكده تشكاد قولك افر تي سي سنوات لما يستر لابد السنة اصبع ودواقي وكا قوات قوات ربعين وقدر صدو قدي بعلى صاصاري هل كاس الآذية انت الآذية انت الآذية ما انا ايا مصق ماسق كما ما دمع تبعدو وعقران دومس قاعد دتك كل شيء قاعد ما تعلن كي بلوج قاعد دتك صار أي سنة وقل لي والملا على بلاتين الملا على بلا نجس يو نجس كل على الملا على بلاتين صوماليا مال أتكسر قشان مترتو أي أي ده شيء ولا تي حيسا صوماليا مال أتكسر قشان والله إني سنجري هذا أصل صوماليا تي دجا ندي نتصلي بلدي هوية بلدي ما شرتين بلدي وقادين وقادين حجاب وتحية وجاس جاس طريوي عد ماله والبو قد دينيسا نحن محاول صلاح ماركتين فالطلق والله مار إذن كقلني صلاحة قرتين ماها هاي كشماية أنا أذينا كشماية كيح ما أركع إسماعيل بالي وأركع يوله كشماية أنا أذي يا مدح وينك النقني وردتك هرابة تمرت هرابة دبلو إيلاي كشماية مدح وينك النقني حق الورك الدنيا الرقم تيبان شوقنا الدنيا الرقم تي أقل قلة تيبان شوقنا إيلاي كلها هي واحد أذي يا كشماية أذي يا مدح وينك النقني صراحة قرتين معهن نين كان عبد الرساق نين كان اللي هي عبد الرشيد عبد الرشيد عراق بالي عبد الرشيد عراق بالي عبد الرشيد عراق وأنا كجبان حماية وي جرا عين تو جرو كصحيح تجرا عين وي بل أي جا أي ودار عراق كل واحد مجاي يتوبيان به وتوع الملا على بالي وي أربع أركان نصب النصب دلايو مجا إسكو إجا صوماليو ولا تحوه تعرب الأركان على الدواية دين كتار هي مالات كت ما دام هي النصبات مالات كل دين بكويان أي أي دور نشر نكاوي وحي وحي أو قرا عي جبنا وحي وحي ما شرتين وحي بلان بيك سوتشي ده أنت هسا جويسة مثقال ذرة تتابع جويسة كل الذي بس أو عن عنيسة ما شرتين وحي ما ترجع الله ضيع شان وريا رجع ما تسوي هذا نكاسي أنت جبنا عاد إذا كعد نشان أو عاد جورستين أو إلما عاد كد نشان أنت قرا عي سدوريا أو كي كده لإلما ما دلها وما دقيقها إلهي بانو بريه أو كي إلما كده إسكو ما يليانو دولن كي إسكو ضيدان إسكو فير صدا ودول الدولن كود وحوى كولا لو بوي سو انا مركا ان دهي مريحان كو اسم قبطان او اسم مالي او عقال مالي او شيخ مالي او شريف مالي وشيادين اسبهيسه مركا ان دهي مركا ان دهي صوماليه ما بين بادو مالي سي نتشاست نتشاست دوشا ما وحيس خوص الله قبضة تري وحان اتاق علومة دي نينك علومة يغابة تري او ماشي وقسر ايبا اتاق اسكرتي با اتاق طوارا نتا لأيك بيسا اقوصت بوليسكي با اتاق تاي دفاتة دي دي كوركة دي كورن نبراك اصاب بحي صاع ديان دختركي مركاسا واحد يرن ايا والقرى السنة يا قبضة بي رات سنة يعني فاملكة دي ولا عليه الله دا شاية غاية دالين ابتقوا وهايين روحا بلدية دي نكو عقوبة دي تاتا على بلدية روحان ويا يا يا نشوي والله بالله وحلاق دول قادن كرو يا وحي سلام تني ما لو غفير سن كرين اي سنه هين دد كان ويا يا يا نشوي يا هوسه ويا يا هوسه يا هوس وي سومالي بل لما كلمات بان كما دي كا دغايسين الى اي با دي كو داري قف ضمير له قف ضمير له او دد نما انت لاق ضمير انت لاق كو جيرو دد نما يا ضمير انت لاق قف كو جيرو ميو يالي كرا انتو كسهرتنا ياها ولا ياها الهي بقى مكبر يا ناطط الى الله الله ماشي قبدا كاهان لها هدان كتاقنان لها الهي بقى مكدار تقورا انت كاقوى يأفكا كوقلين لها ايو ايو قد الله ما ييران كا داد كان محاستار ان لهاين باور كان لهاين باد داي دايتان باد داي دايتان ما انتا قبدا قولك كسو حيران ايسي هدان الهي وقصو حيران لها والله كعال كاقا انت سوقوى يأفكا كوقلين لها ايو ايو دارو ما ييرانكا كل لا انت سوغو يافك كوغلينا ايمانك الا كاقد وروحو الضمير حما مخيين وروحو ضدنما حما مخيين ورشاكدان واخا لو ليه الا فرماجه كدنبيه غبدي مركاي غادي ارنتيدي وماشو كار الله نينك هلا سوقبتو بونكا بونكو دالي هلا سوقبتي حبسغا لو ساروري ماشو كار الله بويا ناكتا هلا دونو يري حبسغا لو سوغلي أبصي
فمركان مركان من دير ورياها نصاوع إننا أنا وعتان مرة بهاي صاوع إن الناس هاي صاوع كلام مجرد أنت برنامج كي كده ما يصنع
انت دربع شدي فيرك اكو صعطة مركاسي وعي تير الناس كو هالكا شفكو شفكو وصو صار بل انا قميت كان انا قميت كو دلاي ور انا قميت ساور كنت ايقو صادر سمسمي انا قميت كا انا قميت كو دلاي سيدا يالا يبال قبادة كور بولي اسكي باو تكتا او وعبا او مقبا اسنك اي شيك اي سو اسم مدى اي شيك اي سي او تكتا ساو عبا او مقبا لكاس قبادة واقا قبر ما شارتانا عقدات باي لو ولا دكاي سيين عقدات باي لو ولا دكاي سيين عقدات باي لو ولا دكاي سيين عايدين ورمي لاينا انان كلبحين وبالله وطلايا كرباشكو اول اول لغلوغ وهاي تشوكتا ندين درباحية تشوكتا ندين درباحية اي اي ذو دشي وذا بونتا وذا تيحية صاوة ذا بحا برين مقديلة كصاوة بحا نعلب با اذن دشي اصل ميشات كبتي مادينا وعي كد ليان قبل داسي واما مشارتين بي كد ليان قبل داسي واما مشارتين بي كد ليان الله يا حليمون اباها يبا قد كسوه غاتي بي الليلة هو يلا يبا قد كوه غاتي اباها يبا قد كوه غاتي مانتا اباها ينول ساقي ما ذا قشان بي الليلة دقيس الصومالية كور انا نزل حقوق الصومالي وفاق الحمام بابا طيب تربين تيد مقام بابا وانا لاي باي بابا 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 وحيجي سي مال كيجا سي يا منين كيجا إيمود ملا دافع مرها سومالي مال كيجا سي ورواد وعن كقول لي يا سي وان شقيستي دبر كبا إتشبي جرجي بان حاق وان مصحة راشين كبا كوكري مال كيجا سي يا منين كيجا إيمود ملا دافع مرها مال كيجي سي حفيز كيس انتو كوب بلانس داي نينكي اساقا لفة دياي نينكي اساقا لفة ديينا وغبا حيب حفيز كيب وقدا وغا صحير تهان درابو كسوا قشطة بكاسو صوت دانا كيالا صوت دانا اقرا عدي وانو قميت انو قميت دانا الانا وكو كدلي واغاني يا رجا كاغا درانتي واغاني يا رجا حردون طادي كل دلتي ديغان كبال الحاوة كل دلتي اولي قيد ميل كاذن اولي قيد ميل وغبحن او يلي نسيل كاد وصف بون يا بون تو دشي ايدن كي يوحي ايدن تاقيرسا دول بانتا ايدن تاقيرسا دول كيسي ماركتي اي ايدو دشي ماركتي دول كيسي ميل مكو اكتين فرماجا دو عيير دول بانتا مقلي كرتان بيرو دورشا قلينينا سو مالا انا كقيب قلينو نيري انا هالكايدين فديه ايه لايد ما انت محاي تري دفر ما اتشم حال الليه هلا هلا بدورت محال له الليه وابا الدورين يهاي بيتري هريدكم ما بيجتاز انكم بلا ايقا هاي وادد اسكوكو هيلين يوي حارانتا اسكوكو هيلين يوي قبان دي سيد على يالي او بوليس كتكتي او ميل والبتكتي او وحب الله اقبان ورقلا على صفر يسطي نين باي الليهين فيري نين تراقلها وايه كمي ذا ومريحانكا باوحي الليهين بنتو صاق لي بالفيري ماشي دي لهايان ما انت عبا كده عضي ما انت عبا كده عضي قبل درير ابتقان قلنا هاي باسيدا الله يالا ما انت عبا كده عضي مرضي بانا كده عضي او نينك انتي صاق هذان اي حيران حالي حمان بيكا قادان اي حق اي كل هاي ذا يدا اي العكت اي كوشي اغاني سيكا قادان مريحان تاما سمين مريحان تاما سمين نينك عن مقلا وابون بون دلي وي يا كدم بي نكان ان لغا دوبا يا كدم بي متقا نكان انو ورك سو دوبا وا تراغلي وي واد مقليسان مرايكن كجوغا وي
وعكدن بيانك عم عام ليرادة هل كاكا جوات كاكا كاي فديا ماشي ليرادة أو هاي فديا إني كان مع مفتو وين ليرادة قال وصو كف صدي دوبل هذا كار لبني نو جرا كوصو كف صدي فتدي سمكت وكسو قاتي ووعو كفديا إنجليز كفديا لبلا نين بعكدن بيان وني كان صادوبة نين كان مريكن كتشوا صادوبة معالي ذا أكلده أولى يا جبرنا ولا كيت بنا ما جبر ولا كيت لجور دلا لركت الصومالية يس أنا ولا كيت يس أقرا ما جبر ولا كيت لجوك حما ولا شيء لجوك دلا لركت دوا بوم بوم دشوي سلام مركي حلاي بواي كجرسين كليب كاس أو ورتنا أو ما في يلا بواي كوسا تورين ميريا كوسا تورين أيها الله كدي جاي منك إنه الله دشي جبرنا الله دشي كدي جاي هاي ما جبر ولا كيت مريكن شو يونايتد ستيت شو بأي أي دلالة شقالة وحالة دوسوا نظيفين لاي ميدان تاي تاسي ميدان تاي دونك مقالة لاي ده أنا هو ولا كيت أنا هو جبر إلا دلالة أنا مريكن شو جبر أنا إلا دلالة ده كان كاري عن شو شاريد ميكن نقول لاي ما ولا شيء إذا هو ندق لاي ميدان كتام قياس كرتا هي جبر إيد إسكت ظروف أيضا أو أي جاي دلالة أو ده كان كلاقون وديغان كبدان كسو جيد انا اقون انا وعلاي قبدها ما جيرتين مين والبي جوغان قبدها دونيت هاوس وبيان هي ولاالاي هلكا كو ديبن دونيت هاوس وبيان هل لغا سو ودو ديغان كا هل كينو ها نو ما قبدها انا نو ما انت هدي هلاي قبدها ويا الله الله بدل اركا قلقلن لها هاي وي حشميان ويا دتك الرجال بتيجي ويه وحش ميان دتك دلهم وحش ميان ما تشرتين كل ما هاي دلهم وحش ميان هالكعبة يساران رواد دلنا أبتي أبتي والله هالكعبة دبر كابو قوتا ورني كابون كابون كده دل بالك إيشين كي بيأوتكتا أو وحي أوتكتا أو ياشي بيأوتكتا أو إدوال بيأوتكتا جبنا وحي ويدي جبنا وحي ويدي هل نين الرجا بلد حاوت شوقة أنك أيها الوريا جبنا محاكوجة يا كركاية محاكوجة يا كركاية وهايسكوسو كده إلى ابن كوبري دائم ابن كوبري يا كركاية وهايسكوسو كده هل نن الرجع أو يرى ذلك ويل جبنا ما توه على الأرض لبدلهم بكسو كده جبنا ما توه على الأرض بعتي بدلهم بكسو كده جبنا ما توه على الله حماي لا ترد لبدلهم بكسو كده جبنا سوى ما شرتين بيوم الجنتي ولا دل شذي ما فيرن قبل دوادي هذا شيء ما يسون فيرين. مركز الله يا عدو، عدو وإلملا على بيل مركز الله يا هاي. أن السبيان التال أقعدكم على مركز الله يا بين بادي ما ليسين. وحيس كده الظلم يا المودين. تاسي وامدي لا يسوى توري. أوكي. قصة ما يكون وحيس لا يدي كليب كيوي وكذي. سواها قرتين ماهن. عن كقيلنا يا وحير ماهن. waxaan ka qeylinaya Soomaaliye wax yar maaha saaxa garteen ma clipka iyada ay ku hadleysay clipka iyada ay ku hadleysay waka sawirkiisi ina gumeedka clipka iyada ku hadleysay ina isoo tur waka ninka weey mujadan ninka weey ninka gabadha dilay ninka weey gabadha ninka dhaqan xumeey waa gabadha ninka xumeey waa ninkaas ninka mujadan دائما كبغاف سان ليتوبيان كو اكسو الى ترايو ميكا الى ترايان بوغي مجعيس وها او دنباي عروق باليرا عروق هوق ي هرير هوق ي عروق ي بلايا لا سودن وخي لا باي هدا اركتو وا مغعنا ناس ايتوبيان وي وا علم لا لا بيلا وي اصل كود لا لا بيلو كا لا لا بيلا كيمالن ميلي لا لا بيلا ايتوبيا كو تا لا كيمالن انت ان لك سومالي نيمه يو ودني نيمه كوما دهنا dadk Soomaaliya way goor baad dilay oo dhalan rogeyna waa iyaga oo siyaad baraa ka dhashay maanta duu xukuumada wareejin laha 1990 up to now 10 years baan ku jirnaa haddana waxay ku hanjabeen 10 years more bay back u noqonaysa taasay ku hanjabeen midaas bay maanta ku hanjabeen abaayid intu siyaas Soomaaliya day ay dhashay wallahi ina waxba idin reebanin inuu gumeediyaal iyo inuu gumeediyaal ku dhalay wada wada handicap ka ee wada tiixaya ala siraa idin haya war ii share gray ii share gray ii share gray waari may sida war ha ka haro daana guriyeen idin ku gubeen calad baydan dhashay ilma laala beele inaadeero idinkoo gorgor iyo danab iyo buubiye
يدوفان حتى واد كانتين وركي إذن كني لكوي ما يا الوضع يا رأي وركي إذن كني لكوي يا أدقي أدقي يوم الحسوية دي وركي لقاوي يا كلول علي فيري دور الشرع يرتع على السيحة على سوي ما بحان فربا وصو مناي كما أحمد كرسي دينه يوحي وكوحي ماينا يا أحمد نذولي أيقان ويحي ماينو سيعان صحيح مرد الله إلهي باك مقايا إن عايق أبوال بالي سعيسين سكوريجي حلكا إذا ماذا وريجي إذا ماذا ما هرق وبدي وقري حصى شيخ بان قري دولا لكن وحاكو الرئيس بشيسك دور الشرع صحيح إيا ما يميي لنا كوكو روحي ما أجو ورحان نصاوعين ورياي وكادي morianti ay kari lahayn buuxa oo kala beeyo ciidan oo dhiga toban u sameeyo labar u sameeyo lacmusi marka morianimada ma kala weyn ba qabin anila askari oo qaranba inta soo qaran oo reebel baara anoo reebel baara oo dheela oo nin madaxweyne oo shalay soo fashilmay maanta ag istaag leh dowlad fursad isku jiri leh shabaab ka soo diri leh qadiyad isa muuqalay hadda saaka cid heli kartaa marka ma jahay waxa qaban karin inta ana marka halka halka noo far wax weey ayaga inaan isugu dhibno waa jaas ka soo jeedaan كنت قرا فريد اللي سو قاداي اير بورك هادلدي علي محمد جديد حسين اي جدس لا مدحتويدي ابا لخدن كي ماركي خلك لا سارهي اوغ اوتي كاغلان مايل اسغا جوج عبد الله يوسف مسار كاسك ساري لقد عبد الله يوسف كاسار حب ما باش يوتيوب ساري شعب كو حاو دغره خير عربي مدحتويو خير عربي كو نقرس خير عربي بلغو ماركا هدا هدا واي اوكي نينكاس وانن ريحانوي وانن ريديني muriyantoodi baan u hubeynay muriyantoodi baan u qalabeynay ayagii baan isku direyna ayagii baan isku direyna teddy years bay bag leeda samina harag xerada awl waxay ahaan jirtay madaxtooyada xerada ariga ay ahaan jirtay haatana sideedii bay ku noqonaysa hadaba maqleysan naagta waa beesta wareegta way saasay wareegta saasay wareegta saan qalaysa ay saas u leeyahay waxaas nima way timsi kaga jirta dhuuxay kaga jirta dhuuxa inay Soomaaliya lugeeda ku istaagin inay Soomaaliya ay israacin inay Soomaaliya ay midoobin inay Soomaaliya ay tanadin ilaahay idima tanadiyo ilaahay idima tanadiyo umadda alla idinka qabay taasi waa taas waxaan leeyahay uqaasha iyo shacabka iyo waxaan leeyahay isimada وعيين بويين الرئيس بلد حاو قبضاس قبضات دكان الله لقى قاله هدينا كسر توابين رئيس بلدانو رئيس بلدانو واحد الله يا شقيستا رئيس بلدانو نين الله لين كاد مريحان وتودان بمنحك جراعة ناقها حتى الله قبض منحك جراعة سان سان كوجد سان سان كوجد سان سان كوجد سان سان كوجد inkastare inkastare materteen ku soo kasur toobin damirna aysan u lahayn inay gabar ayagu qabaan ama gabar ay dhaleen ama qof ayagu ku hoos jira oo guntigooda jooga inay ku xad gudbaan materteen inaysan u lahayn inaysan dhaqan iyo caado u lahayn gabar in la xumeeyo aysan dhaqan iyo caado u lahayn balse waa la xanuujinaya waayna ka soo jawaabta reer balan xawo ka soo jawaaba hadiina ka soo jawaabin colkaaya dhaanla ilaahay baan ku dhaartay halkaana maalin walba karbaash idin kula soo geliya ilaahay baan ku dhaartay haddana gabadha xaqeeda la siin eyga eygu dhalay handicapka halka idin fadhiga eyna farmaaja iyo idinku si amna deer baan noqonaysaa maalin walbana waa idin garaacaya maalin walba kansala sheegaysaa 77 sharmuuto iyo 77 khaniis halka soo fariisiya I am the only akaad karbash baad kaga caana maalaya aw uqashini aw qoyankini aw siyaasigini aw hooyoyin kireer balan aw aw ma wax damir la idin ilka way gabadha u dhidhiye inaad saaf dheeratan habri ma ay afafka dheera ee bertan kiix ma ay tuuga hayo oo dadka laayayad ku sheegaysay rasuul ku sheegaysay ha ساعة قرتين مهان اول هو يوينك رير بلد حاوة هاوية مادا مادين بسناك توان مجرتينو وحاوية مجرتين كوان نعبنهم سوصد بعفك النوغ حيران سوصد بعفك النوغ حيران
naagtu ma jeertee wey bidlaan bay ka timi susad ba afka noogu xiran ina gumeedkaas ina gumeed ku dhalayna taasi way ku sugaysaa taasi waa ku sugaysaa wallaahi billaahi tallaahi been bay noqonaysaa qaan ma reecaan waa qaaxakun waa been weeye been bay noqonaysaa qaan ma jeerteen bay kugu noqonaysaa eeyo ey gu dhalay handikaabka 10 sano hadday ka soo wareegatan waa inuu nin ma jeerteena futada dubba kaa geliya najaasi oo najaas ku dhalay rag baa lala hadlaa guriya guriba uu ku soo xirtay waryaa raggaa lala hadlaa lala bartootama gabar hooyadeed iyo abeed babalaxay waa ku haysan yihiin baad caayaysa waad guri ku soo xiranaysaa dilaysa naag yow naag u dhala ataas weye cabdirasaac cabdicaali yaa cabdirashiid aroog baaliya aroog baaliya aroog waa magac etoobiyaana wey awoogi aroog baaliya etoobiyaanku daba dhilif u ahaa soocaa garteen maaha soomaaliya soomaaliya waxa weeye samsamay ka dhacay gacanta soo taago ka dhacay gacanta soo taago ku tuf eyd eyd u dhashay wada boontahay wada bukaagsan culaaculiyaha gaaban leh waxa weeye nabad inagama dhexayso nabad inagama dhexayso gabadhaasaa disheen iyadoo balad xaawa u qaxday hadda maxay tiri xaggeebaa joogaa bay tiri xaggeebaa joogaa bay tiri xaggee bay joogtaa gabadha haatan haatan halkee bay ku sugan tahay halkee bay haatan ku sugan tahay futa weyne maxaa futa weyne ey ey dhal falka dhacay bal faahfaahin iga sii siday wax kugu dhacay ninka waa ka muxuu yahay marhaye haye maalin maalmaha kamid ahaa waxaa imaaday niman wurti ah oo maxkamada kamid tahay markay imaadeen buu alaab ii soo qaa alaabta waan usoo qaaday alaabtii alaabta eriga kala weydiiyeyna wuxuu yihi waa ku asilin haddana maalinka dambe wuxuu yihi lacagti soo raato 3 kuna noqonaya maalinka dambe nabadoonkiisa u sheegay cabdiraxmaan qaxooti ladhaho nabadoonkiisa cabdiraxmaan qaxooti nabadoonkii dhammaa weye magaalada cabdiraxmaan qaxooti baa la yihahdaa nabadoonkii bay u sheegtay intay wacday u sheegtay ay tiri nabadoone nabad ilaahay kuma siiyo waa mooryaan nabadoon la yidhi wey waa mooryaan nimankii wuxuu ka mid ahaa mooryaantaasiyaad bara markii la saarayay bangiyada lacagaha nimankii qaatay buu ku jiray nabadoon buu hadda noqday marka nabadoon wey ninku markuu asalka hoose kasoo dhisan yahay buu nabadoon noqda caano xalaala nin lagu soo koriyaa nabadoon noqda nin mooryaan ku soo baxay oo mooryaannimo ku soo baxay canshuurtii ummadda soomaaliyeed nin ku soo koray nabadoon muxuu ka yaqaanaa mise gabdhaha xuquuqdooduu yaqaanaa hadduu nabadoon yahay gabar nabadoon waxaa lagu yaqiinay markay gabari ama dhib loo soo sheego waa kan ka nabadooneeye ma wuxuu ka nabadooneeya haa kanaa jifidayda waa nin mareecaana waa guddoomiyihii degmada beled xaawo isaguu nabadoon u yahay gabadha dhibba nabadoon umaaha nabadoonkii bay u sheegtay wuxuu qaban waayey booliiskii bay u sheegtay wax u qaban waayey dal iyo dadba cid aysan u sheegina balaxaawato intaba way wada wadaagaan intaba waa handikaab ilkaabayso hoos bay ka xiriiraan eydaydu dhashay wada boontaaho laga boonsane anaanu afkaygaanaa xor ah wariya afkaygaanaa xor u ah ilaa beled xaawo abaarta waxay uga bixi lahdaa ilaahay wuxuu kenya ugu saliday
maalin walba gabdhahooda ay u kufsadaan bilaa xuquuqda ay u wada noqdeen, waa cuqubada ay ka galayaan dadka iyaga ay dhaleen ee ku dhex nool wey. Goormay Soomaaliya cuqubo ka baxaysa? Abtiyow ayadoo leh bal fiiri xabaari kugu dha, abtiyow ayadoo leh buu intuu qaato saa u galo guriga hoosta uga soo xirta, abtiyow ayadoo leh fiiri. Xataa erega abtiyow, erega abtiyow Soomaali way ku weynta, erega abtiya. Abti waa kii hooyo la dhashay wey, midna waa kii naas kale aawey hooyona. Abtiga waxa weye waa hoo abti, abti waa kii hooyo la dhashay kii ilma hooyo ilma adeerka lahaa. War isku hal waa abti, abti wey haye. Anay abtiyaashay ree abtigay maanta daira alla abtiyo, waa daira fadhigaasu iiga kacaya xishmad Ilaahay.